ماتكي دموعتي كوخو كيروكي أبقيكو بحزبي سبز ملقو بوتا كابرو حرقكي دميكي كوخو بيخا آزيو دمو كوخو بأي آزي خافلوي كوخو بيخا آزيو دمو كوخو أبتنات تبرر أبتخدو برهان كايبرا أب كل بوتا يرقى أبتي سماي بكا واخدتي زملقى كابرو حريقكا دميكا كوخو بيخا آزيو دمو كوخو بأي آزي خافلوي كوخو بيخا آزيو دمو كوخو أبتنات تبرر لو هتكتعتنا خامن فئاتك دمو كوخو بجيروكا أبقيكو بحزبي سبز ملقو بوتا كابرو حريقكا دميكا እንቋዕ ናብ belesbubu.com መርበብ ሓበሬታ ብድሓን መጻኹም ኩላትና ከም እንፈልጦ belesbubu ልዕሊ 600 ቪድዮታት ምስ ልዕሊ 60 ሚልዮን ተዓዘብቲ ዘለውዋ ቻነል እያ ሕጂ ድማ ካብ ቻነልና ናብ ድኳን ጌምስ ኦንላይን ኮርስስ ወይ ኦንላይን ትምህርቲ ቪድዮታት ዝብል ዌብሳይት ፈጢርና ኣለና ድኳና ልዕሊ 14 መጽሓፍትን ብዙሕ መጻወቲ እንደቅናን ትምህርታውን መዘናግዕን ክትረኽቡ ትኽእሉ ንደቅና ዘዳለናዮ መጽሓፍቲ ገለ ክፋል ካብ ኩለን ናይተን መጽሓፍቲ ገጻት ኣብዝነሆ ኣብዝኣቲኹም رئيكم عاجبكم دما كتجزوا مستدليو نات أبتعتيو زلو لينك آتيكم كتجزوا تخديكم كاب دكوانا متحفتن كمون متعاوتن كتجزوا له قليل من جدي أقمتنا لكم علنا እውን ኣብ ቀረባ እዋን ዝመጽእ ናይ ህፃናት ጌምስ ወይ ጸወታታት ነማዕብል ኣለና ኣብ መወዳእታ ድማ ደቅና ኣብ ክፍሊ ቪድዮ ተኽኢሎም ካብ መርበብ ሓበሬታና ቪድዮታት belesbubu ክዕዘቡ ይኽእሉ እዮም እዚ ድማ ነቲ ካልእ ትሕዝቶ ናይ ዩቲዩብ ዝመጽእ ከይረኣዩ ናብ ናይ ህፃናት يقتلوا مالتيو
like, subscribe.